السلام عليكم، باش تكونوا كامل بألف خير. في هذا الفيديو حنشرح لكم كالكو تيرم حيكونوا في لا كونتابيليتي اناليتيك. نشرح لكم بخفيف. حيكون فيه لي ديشي لي ريفو اي لي زونكور، شنو هما لي زونكور لي ديشي انسي دو سويت، وكيفاه يكون لو تريتمون تاعهم في لا كونتابيليتي اناليتيك. نبداو بلي ديشي. لي ديشي عندنا شحال من نوع. عندنا لي ديشي بيردو، يعني البقايا الضائعه ولا المهملات الضائعه ولا البقايا، ماشي المهملات، سي البقايا الضائعه اللي لونتربريز ما تقدرش تعاود تبيعهم وما تقدرش تعاود ترانسفورميهم كوم ماتير بريمير. دونك هذا التيب دو ديشي عنده ديجا دو تيب منه. كي تكون عنده ايفاكواسيون سون ديبونس، يعني اخلاء بدون نفقات، يعني يخرجوهم من لونتربريز بدون نفقات، ما يكون عنده aucune influence ولا الانفلونس تاعو تكون كو سور، خاطرش هيكون سون فالور، ما عندوش فالوريزاسيون. l'influence تاعو راح تكون d'influence que sur la quantité produite، يعني la quantité produite راح تنقص بارابور واش كانت بريفو تزيد، مي لي ديشي تاعها خلاهم ما تكونش بالاخر، غير اذا كانوا اكسبريمي بلا ميم يونيتي. باغ اكزومبل لا كونتيتي برودويت ايطون كيلوغرام، تقدر تقول بلي تاثر لا كونتيتي. باغ كونطخ كان تكون لا كونتيتي تاع لا ماتيير بروميير اون كيلوغرام مي برودويت unité c'est pas grave، ماشي حاجه grave، ما كانش يعني فيها un vrai traitement. اوكي. évacuation avec dépenses، يعني اخلاء بالنفقات، يعني كاين نفقات ممكن يكونوا de transport. l'influence sur la quantité produite et le prix، parce que هيكون كاين des frais de décharge. كيفاش يجي في لو كو دو برودكسيون اللي تحسبوهم في parmi les coûts هذاك الطابلو. لو كو دو برودكسيون كيكون عندك ان ديشي perdu avec évacuation avec dépense، ديرو لو كو دو برودكسيون اللي كيما معرفين به coût d'achat de matière première quantité fois prix plus les frais de production اللي هما les charges directes et indirectes plus les déchets. les déchets هادو نزيدو لا فالور تاعهم. اوكي. لا فالور اصلا كنت تلقاو المونطون، واذا كاينه اون كونتيتي بيان سور راح تنقصوها من الاخر. فوندو لي ديشي فوندو، هذا النوع الثاني. كاين دي ديشي يبقاو لنا من الخدمه تاع الماتير بريمير تاعنا، واش دير لونتربريز تعاود تبيعهم يتباعوا، عندهم ان مارشي. Donc l'entreprise le revend à des autres utilisateurs. Le déchet vendable diminue le coût de production. Qui تباع ينقص من le coût de production. Ok. Donc le coût de production يكون le coût de production، les coûts de production totaux de la période كامل اللي هو الcoût de production اللي يكون فيه البري دو. راكم على بالكم فيه كيفاه يكون d'après les exercices au tableau تاع الكالكول تاع le coût de production. نقصوا منه le coût de production des résidus ou bien des déchets vendus نبيعهم، نقصوا le coût تاعهم. alors que le coût de production des résidus et des déchets vendus peut être calculé par la relation suivante. كيفاش نحسبوا le coût تاعهم. le coût تاعهم c'est le prix de vente potentiel اللي حنبيعوه بهم، نقصوا منه لا مارج، ديروا هكا ديروا entre parenthèses لا مارج bénéficiaire اللي حنجيبوها من عند هذا لا فونت هذه، بلوس لي فري دو ديستريبيوشن اللي هما تاع لو ديشي. اوكي. نخرجوا في لو كو دو برودكسيون تاع les résidus et les déchets vendus. اوكي. donc اذا قدرت نعطيكم ان اكزامبل، سي كاين ان اكزرسيس فيه لي ديشي، دونك نشوف لا بارتي تاع الاكزرسيس ونحاولوا نفهمكم اكزاكت. دي ديشي ريوتيليزابل اللي هما دي ماتيير بروميير، دي ديشي مي نقدروا نعاودوا نيتيليزيوهم كوم ماتيير بروميير، ما عندهمش ان تريتمون يعني هكا، خاطرش راح نيتيليزيوهم كوم ماتيير بروميير. دونك لو تريتمون تاعهم راح يكون كوم ماتيير بروميير. بور لي ريبو، لي ريبو هذوك تاش يكونوا كي تكون كاينه un produit fini mais fait des défauts. Ok. Sont des produits comportant des défauts ou bien et par conséquent impropres à l'utilisation normale. كي يكون عندنا دي ريبو باش نديرو نقصوهم لو كو دو برودكسيون، هما دي برودوي فيني
mais malheureusement فيهم un défaut. نقصهم le coût de production, coût de matière, voilà, le coût de production à la base c'est le coût de matière première achetée consommée, de matière première consommée, plus les frais de production les charges directes et indirectes, moins les rebuts, soit la quantité et même le montant. Oui, d'accord, comme que le montant, bien sûr que la quantité. Pour les encours, chez les encours, on a des produits finis qui, au moment des calculs des coûts et du prix de revient, ne sont pas encore arrivés à un stade final, au stade final avant leur livraison au client. Donc, on a le processus de fabrication, mais on a le coût des produits finis, même on l'encours. Des fois même, quand on fait la production, باش نقفلوا l'exercice 2021 خرجنا البرودوي فيني مي هذا راه اونكور يكون اونكور حتى يطلع 2022 ويكمل حتى يخرج كوم برودوي فيني. لو كو دو برودكسيون كيفاش يكون؟ انا عطيت لكم ليكزامان هنايا في لو اي فيه لي زونكور يكونوا لي زونكور دو début de période plus le coût d'achat de matières premières consommées plus les frais de distribution les charges directes et indirectes moins les encours de fin de période. Ok, كاين un exercice راكم تلقاو des exercices اللي تحت في la boîte de description trier كل exercice بال PDF تاعو corrigé تلقاو فيه les cas وين يكونوا فيه les encours début de période et fin de période. تلقاو un cas فيه les rebuts ou تلقاو un cas فيه les déchets. Le calcul تاعهم يكون de cette façon. Ok, voilà le cours تاعنا ماهوش cours donc c'est حاجة explication بخفيف اللي ما فهمش يجيو في les exercices puisque راهم corrigé تاعهم. et bon courage, ما تنساوش تابوني في لاشين جيم et ainsi de suite parce que راح تكون حاجه مليحه بزاف وجديده في لاشين في الصيف. وين احنا في الصيف اصلا يعني بعد ما تكملوا لي زيكزامان تاعكم ان شاء الله تكون فيها فايده كبيره بزاف ليكم باذن الله. اديوس، بون كوراج.